ऐ मोमिनो सुनो ये हकीकत कुरान की, जन्नत में लेके जाए तिलावत कुरान की। ऐ मोमिनो सुनो ये हकीकत कुरान की, जन्नत में लेके जाए तिलावत कुरान की, जन्नत में लेके जाए तिलावत कुरान की। من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين
عذابا أليما. صدق الله العظيم.